هاشتاق الزوج الثاني نعيطوا ليه يسحب لكم غتخلعوني نعيط ليه تي تسويت فينا قلت لكم غتزمتوني انا فينا انا ما كاينش اكس من عيل لا الاولى اللي ما كنهضرش معاه بزاف الثاني عندي معاه علاقه طيبه الثالث جلاد الدوغ جلاد الدوغ هو ومراته ولدو كان حماق عليه ولدو الثاني اللي معاه مرته الاخير تجدغو مي فيقتك ياك والله الا فيقتك انت العمش كركب لك في العين وكتقول لي نو نو تو مغيفي با والله فاش تي غيفي شنو طون مال لا ولا زعما زمت زمطتيني بلا تيريك ما فكرت نعس بلا تيري شهر سبا غراف شوف اجي نقول لك tu sais ce que tu m'as fait avec la chanson que tu m'as envoyée j'ai passé la journée في la voiture في الطريق ودايراها افون وحليت الشرجم وبقيت كانت موسقله سيروا ليها وعيروها ياك غنى لي شطوسيب لي غنى لي العار لا بوت باغي وايت لا وانت تقريبا ان بو لا بوت باغي وايت شيري شوف جو بو دوموندي ان بتي سيرفيس شوف جو سوي اون لايف ياك اي اون ايتي ان تران دو بارلي سور لي شانسون دو دامور Je t'ai pas pigé, personne ne t'écoute encore. Mais je ne peux pas te faire ça. Écoute-moi juste bien. Et donc, on est en train de parler des chansons d'amour. Et d'ailleurs, j'ai dit aux gens qui me suivent que aujourd'hui, bien sûr, mon ex que j'adore m'a envoyé la chanson de l'Abbès, Gourou Léao, Siro Lenda Wairoa. Et puis, quand je suis allé à quelqu'un, c'est mon ex-mari, il s'est fait ou il m'a hashtag l'ex-mari. Vous allez me faire peur. Bien sûr que je vais appeler mon ex-mari. Bah pour te dire merci pour la chanson, c'est depuis toute la journée, elle a scalé français. Et elle me fait, elle me donne la sensation de la nostalgie. J'ai les cabarets de Johar. Et salam. C'est pas une référence, t'es sérieux? Chérie, je peux te mettre en haut-parleur, s'il te plaît. Je peux te mettre en haut-parleur. Bon, on s'en fout, Nadawin. Prenez la gueule, c'est Nadawin. Attends, n'aie pas peur, n'aie pas peur. Nandi, que tu arrives avec le mec qui veut violer sa copine ou qui goulait, n'aie pas peur. Ou bien, il veut prendre des trucs ou les qui. Bon, c'est la merde, mais qui goulait, n'aie pas peur. N'aie pas peur, mon cœur. N'aie pas peur. Tu sentiras pas grand-chose. N'aie pas peur. Aïe. Ben là, ta photo de profil est trop belle. Ah, merci. Ben, c'était. Je sais, elle était. À la plage. Je sais, à la plage. Sauf que dès que le mec avec son fils derrière la photo, Zema, tu pouvais pas l'effacer. Il vaut mieux ça qu'avec quatre avec une femme, non? Tsfekat, tsfkoli, allez, l'ex-mari. Allez. Alors, on parlait de. Amine, le chef n'est pas peur. Tu te rappelles le jour. Chef, ouais, ne sois pas méchant. Tu te rappelles le jour où on était assis avec ta maman, Yek, sur la terrasse, où je ne sais pas ce qu'il m'a dit, où je lui ai répondu, et ton frère, il a pris la chaise, Bray Drabnever. Arrête, je ne me rappelle pas de ça. Ouais, tu sais, tu te rappelles. Arrête, tu ne veux pas en parler. Non, franchement, je ne me rappelle pas. Goulou, je me rappelle pas. Goulou. Tu as supprimé les mauvais souvenirs de ta tête. Encore heureux. Parle-moi des choses agréables. N'adore aller des choses agréables quand on se. Nelly, j'allais dire des trucs pas bien. Oui, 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 oui. Tu te rappelles le vendredi toute la journée, la piscine? Ouais, pas que le vendredi. Là, je parle du vendredi parce que c'était la journée où tu étais libre toute la journée. Ouais. De toute façon, toi, tu trouvais toujours de quoi t'occuper. Mais je sortais faire la marche, tu te rends compte? J'ai arrêté de faire trop la marche. Ça, c'est quand on était à Alger. Non, à Oran, à Chéri. Je sortais à Oran, je faisais ma marche. Et une fois, tu m'as dit arrête de faire ça, là, c'est dangereux. En tout cas,
cas, le chauffeur, il chômait pas avec toi. Alors, mais qu'est-ce qu'on faisait pas? Amène-moi au marché, amène-moi ceci, amène-moi cela. Wallahi, ma كنت كنسالي. En fait, je rentrais juste, mais je rentrais avant toi, ce qui est bien. Ou là, quand je avec le bureau, ou quand on ensemble. C'était Généralement, c'est ce qu'on bon. faisait. C'était bien. Wallahi, là, c'était beaucoup de bonnes choses. Hey, qu'est-ce que tu veux? Les bonnes choses ont toujours une fin. Malheureusement. C'est comme ça qu'on dit, non? Ah oui, les SF. Malheureusement, malheureusement. Et tu sais, Oui, chérie. et puis il y a aussi des gens qui sont rentrés au milieu. Toi, tu n'étais pas encore assez mûr. Il faut dire parce qu'il faut appeler un chat un chat. Là, tu veux la vérité? Alors, nous la vérité. Le fait que ma grande n'était pas avec moi, ça m'a pris 30% de malheur. Zaïd, c'est 40 ou là, 50% des gens les trouvent. Ça, ma chérie, donc on va en confidence pour confidence Là, maintenant, tu peux pas puisqu'on faire de parle. confidence parce qu'il y a 5 471 personnes qui nous Ah écoutent. merde, je suis en direct là. Oui, les gens. Non, mais c'est cool. Tu ne dis rien de mal. Jusque-là, tout ce qu'on dit, c'est bien. Kessoulouni, est-ce que tu t'es marié? Mais tu Amine. connais, tu connais les Algériens. De temps en temps, ils te lâchent une petite bombe comme ça, un petit gros mot, un vrai patate. Il t'adore. Donc, tu es On obligé de me adore. prévenir, comme ça, moi, je sais quoi je dis. La chérie, tu peux te laisser. Mais parle normal, ça fait notre. Ne te fais pas rasque. Les gens sont en train de demander est-ce que tu t'es mariée? Réponds qu'il moi, je déjà oublié. Comment ça, si on était mariés? Là. Mais Là, comment dans ça, ce. qu'est-ce D'accord. Non, est-ce que toi, tu t'es remariée après moi? que... Non, je ne suis pas remarié. Je t'ai dégoûté. Pourquoi dégoûté? Si tu m'aurais dégoûté, je ne serais pas en train de te parler maintenant. Réfléchis deux Oui, minutes. tu Yalla, نرجعوا ensemble, صراحة. Qu'est-ce que nous ensemble? Viens, on se remet Comment ensemble. nous retirons ensemble? Tu sais très bien que ce n'est pas possible. T'es fiblette ou n'as fiblette? Comment tu veux qu'on reprenne? Allez, dis-moi. Bon, si quand on veut, on peut. Ok, je ne sais pas si c'est une bonne idée ou pas. Ce n'est pas une question d'idée. D'abord, il faut savoir ce qu'on veut dans la vie. Parce que le mariage, ce n'est pas un jeu. C'est une justice. هاي وحنا درناها جو صدقات سيمباتيك كون ما دخلوش الناس بيناتنا Oui, mais au début, c'est parti d'un. C'est parti. يستحيل اه ça me fait plaisir البنات كنقرا لي ميساج ديالكم شحال زوينين الله يخليكم ليا الله يخليكم ليا ما هي عندك زين برازيلي شكرا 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 اخت وحده قالت لهم على الجيفوي انا خاصها راجل هو اللي واعد تفكر في بيت النحاس المهم تكوني انانيه كتفكري في راسك وتفكري الناس وتا واحد ما مسوق لك اكيد وانا ديما كنصحكم تكونوا انانيين كنصحكم ديما je crois que tu es amoureuse ça se voit dans tes yeux je suis amoureuse je suis amoureuse en vrai sens d'amoureuse المهم الله تبعوني في السن ديالي تنسطيكم انا المهم انا فاهمه راسي انا عارفه راسي اش دارني ولكن البلان صعيب تشد ليا قراي الاسئله اللي كنصيفطوا لك ما انا كنقرا الاسئله اختي جيبي لنا نسكنوا معاك بقيت تعاودي لينا تخيلوا معايا منشورين في بيت الناس هكا الزريعه احكي لينا على مواقفك في الولاده وداك الشيء اختي اش غادي نقول لك انا امور بلاتونيك اه جو سا ريسترا مون امور بلاتونيك جوسكا لا فان دو مي جور وهذا اللي انا عاجباه ولا كاع غنتزعط فيه غدا بعد غدا كاين واحد امور بلاتونيك شد ليا قلبي بغيتي ولا كرهتي دونك انت غادي تجي افيك بليزير ولكن كاين انا امور بلاتونيك جو نوبليغي جامي دو ما في Trouver un jour quelqu'un qui vous mériterait vraiment. Bah, j'espère. J'espère. Ma chérie, اقترح ندير شي حاجة نعمر بيها الوقت. صديق وديري شي حاجة كتبغي ديرها. دي كيستيون بلاي بياج ولا دو حيتاش كيتفرجوا فيه شي أصدقاء وغادي يصدقوا عايقين بالثغرات اللي طاحوا فيهم. أنفيق الرجال ما بغيتش نفيق الدراري اللي كيتفرجوا فيا الدريات. حتى شي مره ندير لكم شي ميتاب شي ولا نديرو شي ريونيون حتى تسالي كورونا ويطلقوا لنا نعيشوا على خاطرنا
ou ندير لكم شي رونديفو في شي اوتيل ونديرو شي اجتماع زوين وفي النشاط في الشطح في الهضره. غن غن كيفاش تدخل كاش مورا الولاد اختي السبور بدا سوا تشري لاغان اللي كتباع في المحلات اللي متخصصين دلاغان وعندك كورسي كورسي مانسور ماروك كيبيعوا لي غان ديال مورا الولاد اللي كتجمع الكرش. وإلا ما عندكش لي مويان باش تشري لاغان غتشدي شارط شي زار طويل ياك وديريه هكا طويل بحال الشيلان ولوي هادشي إلا كنتي والدة طبيعي. إلا كنتي والدة بسيزاريان خاصك تشاور مع الطبيبة ديالك يمكن شي أن موا من ورا الولادة عاد خاصك تقدري تجمعي كرشك ولوي داك لي زار وزيري زيري زيري الكرش كتدخل. سبحان الله العظيم أنا في مرة تانية درتها وصدقات لي من داكشي. ما انا خطبني واحد كنبغيه وهو كذلك ولكن ماشي ميسور بزاف. واش مشكل سير خطبني خدمي وشجعيه باش يزيد ينمي من راسو ونمي انت من راسك بروفيسيونيلمون وديروا الريال على الريال والقرش على القرش والحيط تستمر. راه ما كاين راه شوفي راه باش تلقاي كلشي داكشي اللي كتنتظري راه ما اكزيست با. ودابا راجل كيسولك واش كتولدي طبيعي وانت شغلك علاش كتسول انت راجل؟ رجعي دير لنا اللايف ديال الشطيح. جي ا دو تو رونكونتري باغي نقص واحد الكيلوات متقلين عليا تنقصو من عاد نرجع لكم لي لايف. ولكن هاد الكيلوات اللي زدت عرفتي كيجيو في الشطيح ويلي ويلي نقلبها غير الشعبي نبدا نغني نقدر نبدا ندير انا بحال التراكس ولا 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 منعرفش ليكم. راه كندير الكرعيده غير ها كيمشي معايا داكشي اللي تزاديت ميم افيك لا سيزاريان تو بو ميتر لا سانتور باش تدخل الكريش. ولكن شحال كوميا دو طون ابخي لا سيزاريان؟ الولاده الطبيعيه او بود اون سومان تقدري بدي ماشي اون سومان كاين اللي الغد ليه كيجمعوا الكرش. ما كيكونوا جنابك ضارين كل والده مفردقه وجنابك ماشي تاليه وغطى لك السخانه ديال الحليب. عرفتوا كيس كون سوبورت بور فير دي بيبي؟ واو شرب وانت فرحانه وسعيده في الايام الاولى انت فرحانه. لطيفه بغي ولد وخيف من الطبيعي. حلوه حلوه. البنات سيروا سولوا لي جينيكولوج ديالكم فعلا راك غاضيتي بزاف. لا ماشي بزاف احبيبه والله عندي واحد 6 كيلو. المهم الجينات باقيين كيتسدوا واللي مهم في هادشي كامل هو انا فنه وعاجبني راسي وعاجبني حوايجي وعاجبني فورمتي. هادي اهم حاجه و جو بونس كو كتحسوا بها وبين ما هي عندك وليدات بيان سور عندي جوج بنيات كنبان شنو كنبان لكم زعما ما والداش ديال راسي. هادي ما كتدخلش كاع تفرج في الستوريات هادي غير داخله حارقه في في لايف. انا درت دو فوس كوش وترونت نيت فوس كوش ما سهلش. انا دايره انا درت دو فوس كوش في حياتي سي تري دور ما سهلش. ربي يحفظكم سكينه حبيبه ما كوبين تي غران سا سوا با تي مانيفيك ميرسي حبيبه. هو الطول كيعاون ما هي في اي بلاصه ساكنه في المغرب الدار الكحلاء. الوغ سي لو شوكولا اي اوتر دو باري مي سا تفا بيان. يا يا دابا انت فين ما كتكتب شي حاجه كيرجع لي السوفينير للوجه بحال هكا كيدير لي مرملاق وكدي كونسونتريني. يا يا دابا دابا اش كيقول ادفع العمر اللي جاي باش كيقول لك كيغني زعما نخلص شويه من عمري ونعاود نعيش ديك الشيء اللي في بالي وفي بالك. ما نخلصش كل شيء نخلصها شي عام نقص شي عام ونعاود نعيش ديك لا سواري ناري عندك توقع بصح نعاود نعيش بحالها ويمشي لي عام. لا عام لا لا بصح تستاهل نخسر عام. نديرو راسنا ما كنعرفوش مايا اول مره ندخلوا اللايف شبان لك. ونطحطحوا دوك الاسئله ديالهم ناري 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 جو تيم حمزه جو تيم امين شتادو سبب انتحار ساعي البريد ضل بيضه ضل بيضه.
S'il te plaît, je peux te chanter une chanson, Habiba. Bien sûr, on dirait qu'il y a un rendez-vous. On dirait qu'il y a un rendez-vous. Je te bénis la classe ou chic. Si, mais tu bénis la classe ou la chic. Bénis rire toi-même. Il est ma qu'un tige fait classe ou chic. Blé, ma t'sonnaï, il y a un gratte bénis, m'sonnaï. Reste toi-même. On l'a dit, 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 وهذه هي لا كلاس انك تبقاي في طبيعتك ماشي تصنعي وديري فيها كتهضري بشويه وانت ما كتهضريش بشويه دي تضحكي وانت كتضحكي خليك اختي هكاك خليك كيف انت كنت من عليك تعطسي عطسي خدي راحتك ديري يدك ولا ديري ماشي مشكل دابا ولينا كنديرو بحال هكا اسمحوا لي اسمحوا لي صحابات نوال شترتي حزقتي مش عطسة بغيف ما هي تتبغي الوان زوينه في شعرك تنبغي مارو شوكولا ولكن ماشي ايس باغا تخرجو زوين خاصك تمشي عند صالون مزيان خاصك تمشي عند الناس اللي كيفهمو في الصباغه عطسة ديال بوج معمول نعناع وياه ولكن حبيبو فين تعلمتي هاد ادي الكحبه ديال كيلي ميني كلاس كحبه مزموطه كحبه سيلونسيوز ما نكمل القرايه ولا نعاود نولد كملي اختي قرايتك بلاتي الدراري ما غيهربوش كنت شويه ديجا ان بيبي اوكي كملي قرايتك وديك الساعه aujourd'hui je suis nostalgique je sais pas pourquoi je te promets yaya je suis aujourd'hui super méga nostalgique وما تضحكوش عليا نقول لكم شكون كنتسنت اليوم اللي ضحك عليا نبلوكي اليوم جاتني واحد لا نوستالجي وانا ندير الاغاني ديال الشخوشه ديال ولكن تخيلوا شكون صيفطها ليا صيفطها ليا مون اكس ماري لو دوزيام اللي كنا كندوي عليه اللي خوه بغا يشير ليا بكرسي قدو صيفطها لي قالي سمعت لي هادي وتفكرتك ما تضحكوش عليا